یکی از دستاوردهای پرارزش باباجان غفورов که او را در ردیف علامه‌های بزرگ ملت جای داد، شاه اثر بی‌زوال او تاجیکان میباشد که سال 1972 در شهر مسکو به تب رسیده با زبانهای گوناگون دنیا ترجمه و نشر گردید و از طرف متخصصان معروف اعتراف شد. محض از همین خاطر به باباجان غفورov عنوان عالی وطن، قهرمان تاجیکستان داده شد. این کتاب تاجیکی از دو قسم عبارت بود. کتاب در وقتی حمایه این کتاب چاپ شدن 15 جمهوری عالمان، تاریخ شناسان، تاریخ نگاران اشتراک داشتیم. از جمهوری استونیا، لاتویا، لیتویا، اوکراین، بلاروس، مولداویا، آذربایجان، ارمنستان، گرجستان، ترکمنستان، تاجیکستان، ازبکستان، قرقیزستان، قزاقستان و خود روسیه. همه آنها این کتاب را مطالعه کرده تاریخ گذشته ما را شناس شدیم. کتاب علامه باباجان غفورov بسیار یک کتاب روی استالی امروز هر یک خانواده تاجیکستانی باشند رسو یک کتاب مقدس است. رسو یک کتابی است که تاجیکان را در عرصه بین الخلقی شناس میکند، نه اینکه با زبان تاجیکی. این کتاب با زبانهای عربی، روسی، دیگر خلقیات به چاپ برآمد. علاوه بسیار خلقهای جهان درباره کتاب تاجیکان معلومات هم دارند. البته کتاب تاجیکان پیشتر در دوره اگر پیشتر گوییم دوره اتفاق گوییم اگر به زبان روسی برآمدگی بود. ما که زیاده از 44 است در همین فرهنگ کتابخانه و سابقه کاری داریم ورق می‌زدیم بعضی به زبان روسی بدتر به کتاب در محدود به زبان تاجیکی برآمد کتاب در شکل خود. این حاضر کتاب به یک وسیع وای شد، نشر شد. فرزند فرزانه ملت، خادم نامدار دولتی و سیاسی، قهرمان تاجیکستان باباجان غفورov تمام حیات و فعالیت خود را به بزرگداشت تاریخ ملت تاجیک و منظور جهانیان گردانیدن آن صرف نموده است. کتاب تاجیکان برای بالاروی خودشناسی و خودآگاهی ملی خلق ما تکان جدی گردید. ارزش علمی این اثر بنیادی به‌نهایت بزرگ است و باباجان غفورov با زحمت چندین ساله خود مردم جهان را با صحیفه‌های تاریخی رنگین خلق تاجیک آشنا کرد. گذشته را ندانسته آینده را تصور کرد نمیشود. سیسرون گفته است تاریخ گواه حقی زمان، بقای خاطرات، مربی حیات، ندای قرنها. یونان قدیم در یونان قدیم گفته است تاریخ را ندانسته تاریخ را آموزید یا اون کس دست به یک جنایت دراز نمی کند. کتاب تاجیکان برای بلند برداشتن حس خودشناسی، حافظه تاریخی ما، برای بلند برداشتن احساس ملی ما، دانستن گذشته پر افتخار ما که اینقدر ما افتخار میکنیم. از آن جمله ما مثلا امروز اساس دولتداری نوین تاجیکان را بر پایه دولتداری تاجیکی سامانیان بنیاد کرده ایم که واقعا نه تنها برای ما بلکه برای تمام دنیا میتواند افتخار آفر باشد و قابل پیروی باشد. از تمام نگاه از نگاه‌های سیاسی، فرهنگی، اجتماعی، حتی تندرستی در زمان سامانیان ما میدونیم که در تمام زمینه‌ها دولت سامانیان و دستاوردهای بسیار بزرگ دست یافته بود و امروز پیکره اسماعیلی سامانی در مرکز تاجیکستان شهر دوشنبه قد افراخته است و بر پایه آن گل چنبر گذاشته می شود. این یک رمز بسیار بلند برای شناختن گذشته خود ما است و ساختن دولت نوین تاجیکان در اساس همین دولت سامانیان. باباجان غفورov برای نوشتن شاهاثر خود تاجیکان بیش از 2000 سرچشمه‌های داخلی و خارجی، مونوگرافیا و مقاله‌های علمی را ثمراناک استفاده کرده است که چنین شناسنامه خلق تاجیک برای عصرهای آینده خدمت می‌نماید. در نتیجه زحمت‌های بسیار ساله خود در ساحه علم، اکادمی باباجان غفورov اثبات نمود که خلق تاجیک قدیم‌ترین خلق آسیای میانه و آریایی میباشد. کاتب یکم حزب کمونیستی تاجیکستان از سال 1946 تا سال 1956 کاتب یکم بودند. شما کی فرصت کردید، کی وقت یافتید که شما این کتاب را
این کتابی عظیم رو نوشتید. اون کس میگن که در وقتی که من رخصتی مهنتی بودم من به یگان جا استراحت نمیکردم. استراحتی من در کتابخانه های دولت های دیگر در کتاب های دیگر نویسندگان شناس میشدم. کتاب هایی که چینی ها نوشتن، کتاب هایی که روس ها، انگلیس ها، اون چیزی که درباره تاجیکان نوشته شده بود هر یکی وای رو نوشته. فکری هر یکی اونها مقایسه کرده در کتاب من نوشتم. با یگان نشود که چرا این خیلی از کجا آمد. برای همین هر یک سخنهایی که آنها گفتن مقایسه نموده در کتاب صحیفه هاش از کدام کتاب گرفته شده است، اون کتاب را کی نوشته است نوشتن گفتن. ساکنی ناحیه شهری نو سابقه‌دار ساحه معارف گلناره نورپولاد و از کتاب تاجیکان استفاده کرده هنگام مطالعه آن فرزندان و نبیرگانش را نزدش می‌خواند و برداشت معنوی را از این اثر بی‌زوال به آنها نقل می‌نماید. درباره این کتاب با حسیات حرف می‌زند و برای دسترس گردیدنش اظهار سپاس به رهبری حکومت جمهوری تاجیکستان می‌نماید. من امروز خیلی خرسندم که امروز کتاب تاجیکانی که با تشبث جناب عالی پرزیدنت جمهوری تاجیکستان امام علی رحمان دسترسی هر یک خانواده شد. تمام شهروندان تاجیکستان امروز صاحب کتاب قیمت‌بها میگوییم، لیکن رایگان به دست هر یک ما آمده رسید. سالهای پیش کتاب بود، لیکن یک کتاب خیلی کم بود. کتاب فقط معلمان آموزگاران دسترس کرده میتوانستند و از روی این کتاب به خوانندگان درس میگفتیم. ما بود کتاب لیکن به زبان روسی در کتابخانه بود، به هر کس دسترس نمیشد. وقتی که وضع تقسیم شدگی گویا که گفتی بازار صابیر کتاب گویا که تکسری تگ سرمونه تگ بولیش اومده تگ جوگه خوب اومده همین کتاب که در کش دست میکنیم کتاب را میرسد. کتاب گرفته خوندن میگیریم. بعد بهترین سخن در اون است که در این کتاب ما را با ملت ما شناس میکند، با گذشته هامون، با بزرگامون، با اجداد و اولاد گذشته ما که برای آبادی کشور، برای پاینده بودن این ملت، این خلق چه خدمت ها، چه کارا، چه جانبازی ها کردن که باعث افتخار و سرفرازی هر یک شهروندی تاجیکستان شده میتواند. من امروز اکنون این کتاب هر دو جلد یک جلد شده است. خیلی خوب. در همین جا ما حاضر دوره سنگ اینو بفهماندم. از 3 دوره عبارت است: سنگ اول، سنگ میان، سنگ آخر. سنگ اول اونها خودشون سنگ رو چی میکردن؟ کفتکو میکردن. بعد سنگ رو خودشون اکنون از کجا ما میدونیم؟ باستان شناسا و ارخئولوژها از تگ زمین کفتکو میابند که سنگ نوکتیز دستی کی رسیدگی؟ دستی آدم رسیده است و شکار کرده است، با این یک چیز رو زده میده کرده است. و سنگ مابین علاقه از سنگ اول فرق میکرد، چون که سنگ مابین یک طرفش تیز کرده، یک طرفش در یک جا تیز کرده. پرخوی سنگ همین جا هست. یک طرفی مثال یک پیاله شکنده همین پیوست کنید میچسبد یک دیگر با میچسبد. میدونید که همین سنگ هم پیوست میکنن. سنگی که دست انسان رسیده شوفته شده است و زده است روی بالای سنگ و مایده کرده است، پراخاش گرد و اطرافش این سنگ معلوم میشه از سنگ اول این سنگ فرق میکند. باز سنگ آخر باز فرق میکند، چون که آن جایی که سنگ یافت شده است آلات ملت سنگی در گرد خاکستر با آلات میسی یافت شده است. میز چیزی بزیب ملایم تیلارنگ، لیکن وقتی استخوان شکست میشد نمیشود بچه ها، برای چون که ملایم هست و مجبور شدن که آدمان هم وقتی هم سنگ رو هم استفاده برند.
قابل ذکر و پیروی است که گلناره نورپولودوا در ضمیر فرزندان و نبیرگانش شوق کتابخوانی و کتاب دوستی را به دور ساخته است. در این عائله همه به خواندن کتاب رغبتی بی‌اندازه دارند. میگوید سال گذشته در ایام تعطیل به نبیرگان پایتخت کشورهای عالم را آموزانیده است و امسال در این دوره به آموزش کتاب تاجیکان شروع نمودند. او الکی کتاب تاجیکان را مطالعه کرده در روند مشغولیت ها با نبیرگان از آن وسیع استفاده میبرد. سال گذشته هم خیلی بود، دفترش ما هست. وقتی که کسلی و کووید 19 شد، از ماه اپریل 27 اپریل بودیم، هر روز ما درس تیار میکنیم. دفترش ما هست، 90 روز نویستگی. هم چی می نویستن؟ دیکتان می نویستم، می سنجیدم خودم، باها می موندم. بو هم وای از یاد میکردن. من درباره تاریخی دولت و علاقه از یاد کردن. من پایتخت انگلیا، فرانسه، ایتالیا، اسپانیا، پرتغالیا، یونان، ترکیه، سوریه، ایران، عراق، بغداد، سوریه، خیتای، مغولستان، اولانباتور، کره شمالی، کره جنوبی، ژاپنیا، فیلیپین، اندونزیا، سنگاپور، مالزیا، لامپور، خوب، ماداگاسکار، کانادا، ایالات متحده آمریکا، واشنگتن، مکزیک، کوبا، پاناما، اوروگوای، پاراگوای، آرژانتین، چیلی، کلمبیا، استونیا، لاتویا، لیتوا، بلاروسیا، اوکراین، مولداویا، آذربایجان، ارمنستان، ترکمنستان، ازبکستان، تاجیکستان، حاضر صنفی 4 اینا، 4 و 1 و 2 و 3 صنفی 5 کشیدن. علاقه تاریخ خلق تاجیک از دوره سنگ، دوره خخامنشین ها، دوره کوشانیان، سامانیان، ساسانیان، بعد صنفی 6 تا صنفی 11 میاموزن تا صاحب استقلال شدن جمهوری تاجیکستان. این برای من تیار میکنم، برای این نبیره هایم واسه میشد. وقتی که نبیره ها میبیند که باباش یا که بیبیش کتاب خونده شده، البته او آگاه میشود، البته تاثیر میرساند. وقتی که بابا و بیبی کتاب نخوند، بعد او اکچو میدوند او تاثیر میرساند نبیره دا یا که فرزند دا، یا که دسترخوان شیشته، بعد از هویت ملی، از تاریخ ملت، از جانبازی فداکارانه که خلق برای آزادی استقلالیت وطن کردن، در اونجا صحبت میکنیم. فرزنده آگاه میشود، نبیره آگاه میشود. ای تاجیک بودن چی معنی دارد؟ هر یک کلمه، هر یک عبارتی در کتاب آوردگی علما اساسناک کردگی درجه ده. بسیار نماینده های دیگر دولت ها بعضی همین روشنفکران هم بودن که همین دستگیری کردن. گفتن که همین در حقیقت باباجان غفورов تاریخ پره خیلی که بود، همین خیلی نویس. تاجیکان هم در ازبکستان زندگی میکردن، هم در هندوستان زندگی میکردن، هم در پاکستان، هم در افغانستان، هم در دیگر دولت‌های گرد و اطراف آسیا تاجیکان زندگی میکردن. اینجا در کتاب نسبت حیات و فعالیت همون تاجیکانی که در حدود هندوستان زندگی میکردن، در حدود پاکستان زندگی میکردن، در دیگر دولت‌ها زندگی میکردن آورده شده است. عرف و عادت مردم تاجیک در همون دیگر دولت‌ها، انکشاف صنعت و هنر و ادبیات آنها همش در همین کتاب پره آورده شده است. خوشبختانه همچون یک شهروند تاجیکستان از این تحفه محترم اساسگزار صلح و وحدت ملی پرزیدنت محترم ما جناب علی امام علی رحمان به ما هم رسید. خیر با نبیرگاه بعضی وقت میشینیم ورق میزنیم میفهمونیم که مثال ما منمی خیلی خلق هستیم، تاریخ بسیار قدیم داریم. تمام تاریخ همین خلق ما در همین کتاب درج شده است. این جوانای هم کمتر
وای میکنیم که بسیارتر کتاب خوانند، از تاریخ و فرهنگ و از گذشتگان ملت تاجیک با خبر باشند که ما چقدر خلق بزرگ هستیم، تاریخ بزرگ داریم. دایر به آموزش کتاب تاجیکان باباجان غفوروف میان کارمندان ساختارهای گوناگون در شهر ترسونزاده نیز آزمون و خوانش‌های بدیعی تشکیل گردیدند. باید گفت که در اساس دستور پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان ضمن ارائه پیام به پارلمان کشور کتاب تاجیکان علامه باباجان غفوروف چاپ شده به هر یک عائله کشور دسترس گردید که آن در راه درک خودآگاهی و خودشناسی نورسان و جوانان نقشی باسزا می‌گذارد. توجیکانی کتابی علامه باباجان غفوروف یکی از بزرگترین مأخذهای تاریخی خلق تاجیک بوده. آن را میتوان هم شناسنامه هم بلند برداشتن معرفت و فرهنگ و هویت ملی هر یک فرد تاجیک دانست. با شرافت سیاست خردمندانه محترم پیشوای ملت کتاب تاجیکان برای هر یک ساکن جمهوری عزیزمان به نشر رسیده خانه به خانه تقسیم گردید و این اقدام بزرگ در شهر ترسونزاده نیز عملی گردید و بیش از 57,000 خانواده شهر ترسونزاده صاحب این مأخذ تاریخ، فرهنگ و معنویات گردیدند. هر یک فرد بی‌دردی جامعه نیز باید کوشش به خرج دهد و در نزد خود وظیفه گذارد که از تاریخ گذشته خود بهره بردار باشد و واقف باشد تا که به قدر و منزلت کارنمایی هر یک فرزندان ملت برسند. کتابخانه مرکزگزین شده شهر ترسونزاده نیز از این اقدام بی‌واسطه جناب به نهایت خرسند است و در نزد خود نیز وظیفه گذاشتیم که درباره کتاب تاجیکان یک نمایش کتابی تشکیل نموده به معرض تماشا گذاریم و بهر جلب نمودن خوانندگان نیز در تمام کتابخانه فیلیال ها ما نیز آزمون های خوانش بلندی بدیعی و شب‌های سوال و جواب در موضوع آموزش کتاب تاجیکان مکتب بزرگ خودشناسی است گفته این آزمون را ما تشکیل نموده ایستاده‌ایم. اینچنین در برابر این در تالارهای کتابخانه‌های مرکزگزین شده کارمندان شعبه و تشکیلات ها کارخانه ها نیز همه روزه تشریف می‌آورند تا که از کتاب تاجیکان باباجان غفوروف مطالعه نموده به خود تاثیرات های خوب گیرند. جهتی در هر یک خاندان باز هم نمو و برتریت این کتاب و برخوردار شدن از تاریخ گذشته خود آگاه شدن هر یک فرد شهر ترسونزاده در شهر ترسونزاده نقشه چهاربینی ها عملی گردیده در دایره آن یک چند آزمون های شهری بین مؤسسه ها بین جماعت های دهات و در خود شهر ترسونزاده با تشبث مقامات اجرایی حکومت دولتی شهر ترسونزاده و در همکاری با حزب خلق دموکراتیک تاجیکستان آزمون جمهوری کتاب تاجیکان در خاندان من برگزار گردید که در آن در سبقت مذکور 12 دسته از کارخانه و تشکیلات جماعت‌های دهات و خود مقامات اجرایی حکومت دولتی شهر ترسونزاده شرکت نمودند. مقصد از برگزاری این آزمون در چی بود؟ مقصد باری دیگر هر یک خدمتچی دولتی، هر یک کارمند ساحه‌های مختلف خواجگی خلق باری دیگر باید آگاه می‌شدند که این بزرگی کتاب در چیست؟ بزرگی کتاب در آن است که ما را باری دیگر از تاریخ کهن تا به امروز می‌آموزد تا ما تاریخ خود را بیاموزیم و از آن تجربه نوی آموزیم و بهر استقلالیت، حفظ دستاوردهای استقلالیت، بهر معرفی نمودن خلق خود در عرصه جهان معلومات دقیق را داشته باشیم. کتاب تاجیکان فقط برای آموزگار فن تاریخ نیست. کتاب تاجیکان برای هر فرد جامعه تاجیکستان است. هر یک فرد جامعه تاجیکستان باید از محتوای کتاب تاجیکان آگاهی پیدا کند، چون با محتوای این کتاب بزرگ آشنایی پیدا کرد وی الکی میتواند گذشته خود را دانسته باشد. ولی این که مثلا یک آموزگار فن تاریخ همچون متخصص میتواند با آن مناسبت کند، ولی همچون یک خواننده این کتاب باید فکر میکنم همه عضو جامعه تاجیک نوابسته به آن که در کدام مرتبه و مقام و طبقه قرار دارد باید با محتوای کتاب تاجیکان
дастрасӣ пайдо кунад, дастрасӣ пайдо кардааст, имкон ёфтааст ва ин иқдоми ҳакимонаи пешвои муаззами миллат ҳам беҳуда нест. ин бисёр дақиқ аст ва бисёр иқдоми дуруст аст барои ошноӣ пайдо кардан бо муҳтавои китоби тоҷикон ва имрӯз таъсири ин китоб дар ҳар як хонаводаи тоҷик мушоҳида карда мешавад. инро ман аз таҷрибаҳое ки худи мо дидем гуфта метавонем. яъне дар тамоми хонаводаҳои тоҷик вақте ки мо мегӯем, дар аксари хонавода, дар ҳамаи хонаводаи тоҷик масалан зиёӣ нест, дар ҳама хонаводаи тоҷик омӯзгор нест, вале дар ҳар як хонаводаи тоҷик масалан кишоварз аст, деҳқон аст ва умуман кормандони касбу кори гуногун ҳастанд ва дар баробари дигар корҳо метавонанд масалан бегоҳ аз муҳтавои ин китоб огаҳӣ пайдо кунанд. мавриди зикр аст ки дар шаҳри турсунзода ва ноҳияи шаҳри нав дар аксар оилаҳо китоби тоҷикони бобоҷон ғафуровро дастаҷамона мехонанд ва муҳтавои ҳар як саҳифаро ба ҳамдигар шаҳр медиҳанд. мутолиаи ин асари таърихӣ тафаккур ва ҷаҳонбинии хонандаро васеъ менамояд ва хонандаи закӣ аз таъриху фарҳанг, маданияти миллати тоҷик огоҳии бештар пайдо менамояд. мо кормандони соҳаи фарҳанг, махсусан китобхонаҳо, бояд тасмим гирифтем ки дар ҳама ҷо конференсияҳо, хонишҳои бадеӣ, суолу ҷавоб нисбат ба китоби таърихии устод бобоҷон ғафуров тоҷикон, ин бисёр китоби бебаҳо мебошад, баҳо надорад. ин бисёр китоби таърихии нодир ҳаст ки мо бояд ба тамоми наслҳои ояндаи худ ҳамин китобро муҳтавоашро бояд фаҳмонем, яъне ки сода карда, осон карда дар мактабҳо, дар донишкадаҳо, дар корхонаҳои калон ту хоҳе ки аз таърихи гузаштаи миллати худ бохабар шавӣ ва оянда саводнокӣ барорӣ, албатта ин китобро мутолиа намо. ин насиҳати ҳар яки мо барои фарзандон аст ки онҳо вақте ки ин китоби тоҷиконро яъне ки мутолиа мекунанд, албатта дар бораи давлату давлатдории тоҷикон, миллати тоҷик яъне бохабар мешаванд ва дар зиндагӣ барои ободии ватан боз роҳи худро меёбанд, кӯшишу камар мебанданд. хонандагони китобхона ҳама рӯза бо тибқи дастурамали китобхонаи марказонида аз китоби бобоҷон ғафуров омада дастрас менамоянд ва мо тибқи дастурамал ба ҳар як шаҳрванде ки дархост менамояд аз китоби тоҷикони бобоҷон ғафуров, мо ба онҳо дастрас менамоем ва онҳо бевосита бурда дар байни оила ин китобро мутолиа намуда дар муҳлати муайян гарда китобро баргардонида мебиёранд ва ҳамзамон мудирони китобхона вазифадор гарданд ки аз ҳар як фаслҳои ҳамин китоби тоҷикон бо шаҳрвандоне ки аз ин китоб дастрас намуда ба хона бурда мутолиа менамоянд саволу ҷавобҳо ба миён биёранд, то ки мудирони китобхона донанд ки онҳо дар хона китобро самаранок истифода бурдаанд. این مثال بگیریم کتاب بدیعی نیست، این کتاب علمی هستی، کتاب حساب کردن در کرده که جهت علمی با دستگیری و با دستگیری تمام علمای دنیا اثبات کردگیند. تاریخی تاجیک که تاجیک در آسیا میانه یکی از خلق‌های قدیم‌ترین در بین دیگر خلق‌ها. баҳри дар амал татбиқ намудани сиёсати хиратмандонаи сарвари давлат дар муассисаи таҳсилоти миёнаи умумӣ рақами 13-уми ноҳияи Тоҷикобод бо ташаббуси омӯзгор Суҳроб Ваҳобзода баҳри баланд бардоштани сатҳи донишу илмомӯзӣ ва маърифатнокии ҷавонон ва дар рӯҳияи хештаншиносиву худогоҳӣ ба камол расидани ин қишри ояндасози миллат озмуни беҳтарин донандаи китоби тоҷикони алома бобоҷон ғафуров дар байни хонандагон баргузор мегардад ва ҳамзамон ҳафтаи як маротиба дар дарсҳои таърих китоби тоҷикон низ омӯзонида мешавад. чист таърих изди худ бегонаи достони қиссаи афсонаи онро аз хештан огаҳ кунад, ошнои кору марди раҳ кунад. рӯҳро сармояи тоб астин, ҷисми миллатро чу асоб астин. гарчи сад раҳ бар фасонат мезанад, боз бар рӯи ҷаҳонат мезанад. дӯшро пайванд бо имрӯз кун, зиндагиро мурғи дастомӯз кард. таърих барои ҳар як миллат, барои як фард
бисёр муҳим аст донистани таърих. мо дар баробари ин ки масалан таърихшинос дорем ё таърихдон дорем ва фикр мекунам ки бояд ҳар як фарди миллат аз таърихи гузаштаи худ ба қадри кофӣ бархурдор бошад. чун мо вақте гузаштаи худро медонем, ҳар як нафар гузаштаи худро медонад, метавонад ояндаи худро бар пояи он гузаштаи худ бунёд кунад. ва чунон ки устод Абу Абдуллоҳи Рӯдакӣ хиратманд гуфтааст, бирав зи таҷрибаи рӯзгор баҳра бигир ки баҳри дафъи ҳаводис туро ба кор ояд. он таҷрибаи рӯзгор ман фикр мекунам ҳамин таърих аст. ва дар ин ҳошия метавон гуфт аҳамият ва ҷойгоҳи китоби тоҷиконро ки аз тарафи пешвои муаззами миллат ба ҳар як хонаводаи тоҷик ройгон дастрас шуд, барои донистани таърих бисёр муҳим арзёбӣ кард. шиносоӣ бо таърихи гузаштаи пурифтихори халқи тоҷик ва дар арафаи ҷашни 30-солагии истиқлолият ба ҳар як хонавода тӯҳфа карда шуд. Китоби тоҷикон яъне 6 фаслро дар бар гирифта дорои 21 боб мебошад ва ду давраи таърихиро яъне давраи таърихи қадимтарин қадим асри миёна ва давраи навро дар бар гирифта ду китобро яъне аз ду китоб иборат мебошад, яъне ду ҷилд. ҳатто ба ёддошти мо замоне буд ки барои пайдо кардани як нусха китоби тоҷикон хеле заҳмат ба харҷ додан лозим мешуд. яъне хеле душвор буд ҳатто як нусха китоби тоҷиконро дарёфтан. ин бузургтарин неъмат барои мо ҳаст. ин неъмати бузург имрӯз дар тоқи ҳар як хонаводаи тоҷик мавҷуд аст ва ҳар як узви хонаводаи тоҷик аз масалан хонандаи синфи 1 то 11 ё пиру барно метавонад ин китобро гирифта дар вақти барои он мувофиқ дар вақти холӣ мутолиа кунад ва аз гузаштаи пурифтихори худ баҳра бигирад ва барои ояндаи худ чизе ба ёдгор дошта бошад аз гузаштаи худ. масалан вақте китоби тоҷикон дар ноҳияи тоҷикобод ба ҳар як хонаводаи тоҷик дастрас шуд, ман таъсири онро дар худи деҳаи худамон метавонам дар мисоли як чизе ки шунидам баён намоям. масалан ҳар бегоҳ дар маркази фарҳанги фароғатии деҳаи мо махсусан мусафидон ҷамъ мешаванд, мардон ҷамъ мешаванд, сари як пила чой дар ҳар маврид суҳбат мекунанд. ва ман медидам ки чанд мусафид ҳамин китоби тоҷиконро бидуни он ки онҳоро касе масалан дастур дода бошад ба он маркази фарҳанги фароғатӣ мебурданд ва бахшҳои онро мутолиа мекарданд ва ҳатто байни худ пурсишу посух мегузаронданд. ва имрӯз бо камоли боварӣ метавон гуфт ки ин китоб ба ҳар як хонаводаи тоҷик таъсири мусбат расондааст. онҳо масалан зиёӣ нестанд, омӯзгор нестанд, кормандони ягон соҳа нестанд, ҳатто деҳқонони оддӣ, кишоварзон ва умуман ҳама нафар табақоти афроди ҷомеа ки имрӯз зиндагӣ мекунанд бо муҳтавои китоби тоҷикон каму беш огаҳӣ доранд ва ин китоб барои баланд бардоштани ҳофизаи таърихии ҳар як инсон, барои бештару хубтар огоҳӣ кардан аз таърихи пурифтихори худ бисёр муассир ва муфид воқеъ шудааст. китоби тоҷикони академик Бобуҷон Ғафуров дастраси ҳар як хонаводаи тоҷик гардид. китобро нашриёти муосир бо теъдоди 1,600,000 нусха бо сифати баланд чоп кардааст. бино ба маълумоти агентии омори назди президенти ҷумҳурии Тоҷикистон, то аввали соли 2021 дар Тоҷикистон ҳудуди 1,300,000 хонавода зиндагӣ мекунад. шумораи умумии аҳолии мамлакат бошад ба 9,361,000 нафар расидааст.